ਇਸ ਗਹਿਰਾਈ ਦੀ ਰਾਤ ਮੇਰੇ ਅੱਖਾਂ ਜਿਸ ਵਕਤ ਆਸਮਾਨਾਂ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਗਏ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਬਾਕੀ ਗੱਲਾਂ ਤੇ ਕਰਾਂਗੇ ਤਰਤੀਬ ਦੇ ਨਾਲ, ਲੇਕਿਨ ਮੌਜੂਦਾ ਹਾਲਾਤ ਦੇ ਪੇਸ਼ੇ ਨਜ਼ਰ ਗੱਲ ਕਰਨਾ ਜ਼ਰੂਰੀ ਹੈ। ਮੇਰੇ ਅੱਖਾਂ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਸਰਕਾਰ ਜਿਸ ਵਕਤ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਗਏ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਕੁਝ ਔਰਤਾਂ ਵੇਖੀਆਂ, ਕੁਝ ਔਰਤਾਂ ਵੇਖੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਛਾਤੀਆਂ ਦੇ ਵੱਲ, ਜਿਹੜੀਆਂ ਛਾਤੀ ਦੇ ਨਾਲ ਉਲਟੀਆਂ ਲਟਕੀਆਂ ਹੋਈਆਂ ਸਨ। اللہ اکبر کبیرہ۔ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم سرکار نے فرمایا، سرکار نے فرمایا جبریل اے کیڑی قوم ہے، اے کون لوگ نے، اے کیڑی عورتاں نے؟ اللہ اکبر۔ جناب جبریل نے عرض کی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا اے او عورتاں نے، اے او بد کردار عورتاں نے سونیا کہ جنہاں نے حرامی اولاد دا، حرامی بچیاں دا اپنے شوہر دی اولاد وچ اضافہ کیتا، اے بدکاری کردیاں، بچے پیدا ہوندے اور بچیاں نوں اپنے شوہر دی اولاد دے اندر داخل کردیاں۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا او بد کردار عورتاں نے۔ دوسرا میرے آقا نے ہور ایک قوم دیکھی، میرے آقا نے فرمایا میں ویکھیا کہ کچھ عورتاں نے جڑیاں اپنے سر دے بالاں دے نال الٹیاں لٹکائیاں ہویاں نے، تھلے اگ بل رہی ہے اور انہاں دے جسم اگ دے نال جھلس رہے ہیں۔ سرکار نے فرمایا جبریل کیڑیاں عورتاں نے؟ اللہ اکبر۔ عرض کی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا اے او عورتاں نے جڑیاں بے پردہ اپنے گھراں وچوں نکلدیاں سن، جڑیاں بے پردہ اپنے گھراں وچوں نکلدیاں سن اور زیب و زینت کر کے اپنا بناو سنگار، اپنی سجاوٹ غیر مردہ واسطے کردیاں سن تے اپنا جسم غیر مردہ کو خوندیاں پھردیاں سن۔ یا رسول اللہ اے او عورتاں نے؟ اللہ اکبر کبیرہ۔ عزیزان گرامی قدر، اج جڑا نعرہ لگ رہا پیا ہے میرا جسم میری مرضی والا، ہاں جی، اس دا کھلے لفظاں وچ مطلب اے وے کہ ایہو جیاں بے حیا قسم دیاں عورتاں اور اے عورتاں لونڈیاں، اے اے نعرہ لگانا چاہتے ہیں کہ سانو زنا دی سارے عام اجازت دتی جائے، اس دا ایہو ہی مطلب ہے۔ ایہو مطلب اے دا نکلدا ہے، ہور اے مطلب کی ہو سکدا ہے؟ اے دا مطلب اے ہے ساڈا جسم ساڈی مرضی، اسی جڑے مرضی بچے پیدا کر کے، اے دا کی مطلب ہے؟ اے دا مطلب اے ہے اسی جڑے نال مرضی رات گزاریے، جڑا مرضی ساڈے کول آ کے گزارے، ساڈے تے کوئی پابندی نہیں ہونی چاہیے۔ اللہ اکبر کبیرہ۔ عزیزان گرامی، حقوق دا نعرہ لایا ہے لیکن بے حیائی تے بے شرمی نو رواج دتا جا رہا ہے، وہ کیڑے حق نے دسے جانا جڑے اسلام نے عطا نہیں فرمایا؟ عورتوں کوئی حق یہو جہا ہے جڑا اسلام نے عورتوں نو نہیں دتیا؟ انہاں عورتوں دا، انہاں عورتوں دی یہو جیاں نکل والیاں عورتاں اے دسن تے صحیح انہاں دا پہلو حال کی سی؟ انہاں نو تے پیر دی جُتی دے برابر بھی کوئی نہیں سی سمجھدا۔ میرے آقا نے آن کے انہاں نو حقوق دتے، اگر ماں تے اللہ کریم نے جنت کھچ کے انہاں دے قدماں تلے رکھ سکی، اگر بیٹی ہے تے میرے آقا نے فرمایا کہ جڑا اپنی بیٹی دی پرورش کرے اس کو اچھی تعلیم دے دے، او دا نکاح کر دے، میرے آقا فرماتے ہیں او بندہ میرے نال جنت وچ کھیندی ہوے گا جنے دو گلیاں۔ او کیڑا حق ہے جڑا اسلام نے نہیں عطا فرمایا جڑا تسی سڑکاں تے رہن واسطے نکل گئے؟ اللہ اکبر کبیرہ۔ بھائی اسلام سے فرماتا ہے عورت ایک نے چھپان دی چیز ہے، ایک نے پردے چ رکھن دی چیز ہے۔ عزیزان گرامی، بے شک عورتوں نے جنگ وچ حصہ لیا، عورتوں صحابہ دے شانہ بشانہ چلیاں، لیکن انہوں نے پردے چ رہ کے غیرت مندی دا مظاہرہ کر کے کیتا، بے حیائی تے بے غیرتی دے نال انہوں نے جنگ وچ حصہ نہیں لیا۔ انہوں نے اگر کچھ کیتا ہے تے بے حیائی دے نال نہیں۔ جناب سیدہ تکیہ طاہرہ، حضرت سیدہ خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہ تجارت کردیاں سن، لیکن باہر پڑھتا ہو کے جی اس زمانے دیا عظیم عورتاں، انہوں نے بھی کام کیتے رہے کرنے والے جڑے جائز نے عورتوں واسطے، لیکن انہوں نے انتہائی باحیا کے، انتہائی محبت نہ، انتہائی پیار نہ اور اپنے آپ اسلام کا پابند بنا کے سارے کام کیتے رہے۔ اور اج دیاں عورتاں لونڈیاں جسم دیاں اور باہر دی مدد دی ایڈ لے کے مسلمانوں دیا بچیاں بیٹیاں نو گمراہ کرن والیاں۔ اللہ اکبر کبیرہ۔ عزیزاں نے گرامی، جگہ جگہ تے نعرے لگ دے کہ جی یہ اسلام تو مردوں کا اسلام ہے، اس اسلام میں عورتوں کے لیے تو کوئی حق نہیں ہے، اس اسلام نے عورتوں کو کوئی حق نہیں دیا، حقوق کے لیے نکلی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ عزیزاں نے گرامی قدر، اسلام نے تو عزت کا تحفظ کیتا ہے، اسلام نے تو تیرا تحفظ کیتا ہے، ورنہ تو تے اور لوڑیاں دی اور بدماش اور تماش قسم دے لوگاں دے انہاں
ਉਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਬਿਸਤਰਿਆਂ ਦੀ ਸੀਰਤ ਬਣਦੀ ਸੀ। ਇਸਲਾਮ ਨੇ ਤੈਨੂੰ ਇੱਕ ਥਰਦੀ ਇੱਜ਼ਤ ਮਾਰ ਕੇ ਰੱਖਿਆ, ਇਸਲਾਮ ਨੇ ਤੇਰਾ ਵਕਾਰ ਬੁਲੰਦ ਕੀਤਾ, ਔਰ ਤੂੰ ਸਾਰੇ ਬਾਜ਼ਾਰ ਲੋਕਾਂ ਤੋਂ ਇੱਜ਼ਤ ਔਰ ਲੋਕਾਂ ਤੋਂ ਹੁਕਮ ਪਾਬੰਦੀ ਕਰਦੀ ਹੈ। ਐਵੇਂ ਨਹੀਂ ਅਸੀਂ ਜਾਂਦੇ ਜਿਹੜਾ ਵੀ ਕਰ, ਅਗਰ ਅਸੀਂ ਇੱਕੋ ਰਵਾਇਆ ਰੱਖਿਆ ਔਰ ਫਿਰ ਬੜੇ ਸਾਰੇ ਅਫਸੋਸ ਦੀ ਗੱਲ ਹੈ। ਹਕੂਮਤ ਦੇ ਪਾਕਿਸਤਾਨ ਨੂੰ ਵੀ ਹੋਸ਼ ਦੇ ਨਾਲ ਜਾਣੇ ਚਾਹੀਦੇ ਨੇ। ਐਡੀ ਬੇਹਯਾਈ ਤੇ ਬੇਗੈਰਤੀ ਹਕੂਮਤ ਦੇ ਪਾਕਿਸਤਾਨ ਨੂੰ ਵੀ ਨਹੀਂ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਕਿ ਨਾਮੁਸੇ ਰਿਸਾਲਤ ਦਾ ਜਲਸਾ ਹੋਵੇ, ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦਾ ਜਲਸਾ ਹੋਵੇ। ਹਾਂਜੀ, ਤੇ ਕਮੀਨੇ ਪੁਲਿਸਾਂ ਭੇਜ ਕੇ, ਹਾਂਜੀ ਆਪਣੇ ਕਰਿੰਦੇ ਤੇ ਵਸੀਦੇ ਭੇਜ ਕੇ ਪਾਬੰਦੀਆਂ ਲਾ ਕੇ ਨਾਮਾਨ ਜਿਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਪਾਬੰਦ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ, ਪਾਬੰਦੀ ਸਲਾਸੀ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ, ਉਹ ਸਾਰੇ ਆਮ ਦੀ ਉਹਨੇ ਦਸਕਿਆ ਉਡਾ ਲਈਆਂ ਨੇ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੋਈ ਪੁੱਛਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਇਹ ਪਿੱਛਾ ਇਹ ਹਕੂਮਤ ਦੀ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਹੈ ਕਿ ਇਹ ਖਤਮ ਕਰਨਾ ਜਾਂ ਨਹੀਂ ਹੈ, ਬੋਲ ਕੇ ਦੱਸੋ ਨਾ ਵੀ ਹਕੂਮਤ ਦੀ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ। ਹੁਣ ਹਕੂਮਤ ਕਿੱਥੇ ਮਰ ਗਈ, ਕਿੱਥੇ ਸਾਂਭੇ, ਕਿਸੇ ਦਾ ਵੀ ਬਿਆਨ ਆਇਆ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਕੜਿਆ ਜਾਵੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੈਦ ਕੀਤਾ ਜਾਵੇ, ਸਰੇਆਮ ਰਿਆਸਤ ਦੇ ਮਦੀਨਾ ਦੇ ਅੰਦਰ ਬੇਹਯਾਈ ਫਹਾਸ਼ੀ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ ਜਾ ਰਹੀਆਂ, ਕੋਈ ਵੀ ਪੁੱਛਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਨਾ ਹਕੂਮਤ ਨੂੰ ਪੁੱਛਣ ਵਾਲਾ, ਨਾ ਕੋਈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛਣ ਵਾਲਾ, ਸਾਰੇ ਬੇਹਯਾ ਹੋ ਗਏ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਅਜ਼ੀਜ਼ਾਂ ਨੇ ਗ੍ਰਾਮੀ, ਸਾਡੀਆਂ ਬੇਟੀਆਂ, ਅਸੀਂ ਆਪਣੀਆਂ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਸੈਯਦਾ ਤੈਯਬਾ ਤਾਹਰਾ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਤੁਜ਼ਹਰਾ ਦੀ ਸੀਰਤ ਅਦਾ ਕਰਨੀ ਹੈ, ਅਸੀਂ ਹਜ਼ਰਤ ਖਦੀਜਾ ਦੀ ਸੀਰਤ ਬਣਾਉਣਾ, ਇਹ ਆਪਣੀਆਂ ਲੌਂਡੀਆਂ ਕੰਜਰੀਆਂ ਦੀ ਸੀਰਤ ਅਸੀਂ ਆਪਣੀਆਂ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਨਹੀਂ ਸਿਖਾਉਣੀ, ਅਸੀਂ ਬਣਾਉਣਾ ਤਾਂ ਇਸਲਾਮ ਦੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀ ਬਣਾਉਣਾ ਹੈ, ਅਸੀਂ ਮਜ਼ਹਬ ਦੇ ਇਸ਼ਾਰੇ ਤੇ ਨੱਚਣ ਵਾਲੀਆਂ ਆਪਣੀਆਂ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਨਹੀਂ ਬਣਾਉਣਾ, ਨਹੀਂ ਬਣਾਉਣਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਅਜ਼ੀਜ਼ਾਂ ਨੇ ਗ੍ਰਾਮੀ, ਕੱਲ ਆਪਣੀ ਔਲਾਦ ਦਾ ਤਹੱਫ਼ੁਜ਼ ਕਰੋ, ਆਪਣੀ ਔਲਾਦ ਨੂੰ ਸੀਰਤ ਸੈਯਦਾ ਜ਼ਹਰਾ ਸਿਖਾਓ, ਸੀਰਤ ਸੈਯਦਾ ਖਦੀਜਾ ਕੁਬਰਾ ਦੀ ਤਾਰੀਖ ਦਿਓ, ਸੀਰਤ ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ ਸਿਦੀਕਾ ਉਹ ਸਿਖਾਓ, ਤਾਂ ਕਿ ਸਾਡੀਆਂ ਬੇਟੀਆਂ ਆਪਣੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਤਹੱਫ਼ੁਜ਼ ਕਰਨ। ਇਹ ਨਾ ਹੋਵੇ, ਅੱਲਾਹ ਮਾਫ਼ ਫਰਮਾਏ, ਅੱਲਾਹ ਮਾਫ਼ ਫਰਮਾਏ, ਤੇ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਦੀਆਂ ਯੂਨੀਵਰਸਿਟੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਕੀ ਹੁੰਦਾ, ਸੈਂਕੜਾ ਬੱਚੇ ਪੈਦਾ ਕਰ ਕਰਕੇ ਤੇ ਕਾਲਜ ਯੂਨੀਵਰਸਿਟੀਆਂ ਦੀਆਂ ਝਾੜੀਆਂ 'ਚ ਸੁੱਟ ਸੁੱਟ ਕੇ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਉਹ ਇਹੀ ਮੇਰੀ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਦਾ ਨਤੀਜਾ। ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਸਾਡੀ ਕੌਮ ਨੂੰ ਮਹਿਫੂਜ਼ ਫਰਮਾਏ, ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਉਮਤ ਦੇ ਮੁਸਲਮਾਨ ਦੇ ਆਪਣਾ ਰਹਿਮ ਫਰਮਾਏ, ਇਹ ਉਹਦੇ ਜਿਹੜੇ ਕਿੰਨੇ ਜਨਮ ਲੈ ਰਹੇ ਨੇ, ਅੱਲਾਹ ਇਹਨਾਂ ਤੋਂ ਸਾਨੂੰ ਮਹਿਫੂਜ਼ ਫਰਮਾਏ। ਅਜ਼ੀਨ ਅਲੇ ਗ੍ਰਾਮੀ, ਕਦਰ ਵਕਤ ਬਹੁਤ ਹੋ ਗਿਆ, ਸੁਨਨਤ ਦਾ ਫਰਮਾਨ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਜ ਦਾ ਲੱਗੇ ਕਿ ਤੁਸੀਂ ਕਰੋਗੇ ਇੱਥੇ ਅੱਗੇ ਮੇਰਾ